اماں میݙی کتھاں ہے؟ بس اوہو چلھ تے اوہا تیݙی اماں۔ کھوائی پکیندی آندی ہے تے ساکوں کھویندی آندی ہے۔ بھیݨ آئی ٻیٹھی ہاوی، جے سر تے ہتھ ݙیویں ہا چا تے کیا تیݙے اچ کمی آ ونڄے؟ ابا، تہاکوں پتہ نہیں او اتھاں کیا واسطے آندی ہے۔ سوچ اپݨے دل وچوں کڈھ ݙے۔ اوندا گھر وساوݨ کیتے جیکر اساں اوندی تھوڑی بہت مدد کر گھندے ہیں، تھوڑی بہت؟ ساݙا فرض ہے۔ تھوڑی بہت؟ تیکوں پتہ ہے میݙی طبیعت اونویں وی خراب رہ ویندی ہے۔ ول اتوں تیݙیاں ایہو جیہاں ڳالھیں سݨداں تے میکوں تمام میݙی تکلیف ودھ ویندی ہے۔ بلڈ پریشر ہائی تھی ویندے۔ اور ہکوں ہی چیز دا احساس کائنی۔ جݙݨ مر ڳیوم نا، پچھے یاد کریسیں۔ اللہ خیر کریسی، اللہ خیر کریسی، تساں پریشان نہ تھیوو۔ ابا سائیں، میݙی ڳالھ سݨو۔ جو مرضی کر گھنو، میں شادی کریساں تاں افضل نال کریساں، نہ تاں میں کتھے کائنا کریساں۔ کائنا ہی نا کائنا۔ او چنڳے لوک کائنی۔ تیکوں کائنی پتہ، دنیا چ اساں ودوں، اساکوں پتہ ہے کہ ٻاہر کون کیا ہے۔ توں اے خیال اپݨے دل چوں کڈھ چھوڑ۔ تیݙی شادی میں کریساں، او جتھاں کریساں میݙی دھی ساری زندگی سکھی رہسیں۔ میں کݙہیں اپݨے جیندے جی تیکوں عذاب وچ نہیں پا سڳدا۔ سݨ گھن میݙی ڳالھ۔ بس اے انہاں وچ کمی کیا ہے؟ پڑھیا لکھیا چھوکرا، سب کجھ ہے انہاں کنے، کیا چیز دی کمی ہے؟ اوئے میݙی دھی، پڑھے لکھے کوں نہیں ݙیکھݨا، انہاں دے جو کرتوت ہن، انہاں کوں ݙیکھݨے۔ میݙی دھی، اساں تیݙا ہمیشہ بھلا سوچݨے، کݙہیں تیݙے واسطے اساں برا نہیں سوچݨا۔ توں ساݙا خون ہیں، میݙی عزت ہیں۔ میݙی دھی، اوندا خیال اپݨے دل چوں کڈھ چھوڑ۔ ابا سائیں معذرت، میں شادی کریساں تاں افضل نال کریساں، ورنہ میں کتھے کائنا کریساں۔ اے تساں اپݨے دماغ وچوں خیال کڈھ چھوڑو کہ میں کہیں ٻئے نال شادی کریساں۔ بس۔ واہ میݙا سوہݨا ربا۔ منحوس عورت کے ساتھ شادی ہو گئی ہے، نہ پیسے لے کے آتی ہے، نہ کوئی دوسرا مسئلہ۔ پتہ نہیں کہاں مر گئی ہے۔ حنا! ہاں جی۔ تو گئی اپنے باپ کے پاس پیسے لینے؟ نہیں۔ کیوں؟ میں نے نہیں لینے جانے اب۔ کیوں نہیں لینے؟ کیوں نہیں لینے؟ وہ تھک گیا دے دے کے۔ واہ بھائی واہ، تھک گیا ہے دے دے کے۔ بڑی کروڑ پتی، اس نے مجھے کروڑ روپے، خربیں روپے مجھے دیے، تھک گیا ہے۔ عزت سے جا، اس سے پیسے لے کے آ، ورنہ تیرا منہ توڑ دوں گا میں۔ بند کر اپݨی بکواس۔ کیوں؟ میرا حصہ بھی تو کھا گیا ہے۔ اچھا، میں حصہ تمہارا کھا گیا ہوں؟ یہ جو تمہارے گھر میں جو خرچہ ہو رہا ہے، یہ تمہارا وہ باپ آپ کے یہاں کر رہا ہے۔ عزت سے جا، پیسے لے کے آ، ورنہ میں تیرا منہ توڑ دوں گا، بتا رہا ہوں میں تجھے۔ جا۔ میں نے نہیں جانا۔ کیوں نہیں جاؤ گی؟ خود جا کے کما کے کھا۔ اچھا، میں کماؤں، پھر کس لیے شادی میں نے کی؟ ہاں، کس لیے شادی کی میں نے؟ ہاں، تمہاری شکل کے لیے شادی کی؟ ہاں، تمہاری، اٹھ، اٹھ۔ انسان۔ چل جا، جا پیسے لے کے آ، جا۔ جا، اٹھا بیگ، بیگ اٹھا، بیگ اٹھا، جا، پیسے لے کے واپس آنا، ایسے نہیں آنا۔ زندگی کی سب سے بڑی بھول پتہ کیا تھی؟ غلطی۔ ہاں۔ جو تیرے جیسے حرامی سے شادی کری میں نے۔ میں حرامی ہوں، میں بڑا حرامی ہوں۔ کی نا شادی؟ اب جا، جا، پیسے لے کے جا۔ تو اپنے جیسے سے کر لیتا نا شادی۔ چل جا، نکل۔ نہیں جاتی۔ میرے گھر سے نکل، چل، چل میرے گھر سے۔ منحوس عورت، نہیں جاتی۔ کیا تھی ڳئے میݙی دھی؟ او کیا تھی ڳئے؟ خیر ہے؟ او کیوں روندی پئی ہے؟ ہیں؟ کیوں روندی پئی ہے؟ ہیں؟ اڑی ݙس تاں سہی، پیو تیرے دی طبیعت اڳے خراب ہے۔ میں تاں پہلے ہی مرݨا کا تھیا ویٹھاں۔ تیرے ہنجوں میں کنوں نہیں برداشت تھیندے۔ ݙس تھیا کیا ہے؟ ابا سائیں۔ ہاں۔ اڄ انہیں میکوں گھر کنوں کڈھ تے ٻاہر کڈھ چھوڑیے۔ ہیں؟ تیکوں گھروں کڈھ تے ٻاہر چھوڑیے؟ اوئے میݙی دھی، ہیں ݙیہاڑے سانگوں تاں آہدے ہاسے جو توں اوکوں اپݨے سر دا سائیں نہ بݨا۔ او ہیں لائق کائنا ہا، پر تیں نہ اپݨی ماں دی منی ہے، تے نہ میݙی منی ہے، تے نہ اپݨے بھرا دی منی ہے۔ تے اڄ ݙیکھ، اڄ ݙیکھ تیرا کیا حال تھی ڳیا۔ اوئے میݙی دھی۔ واسطے ماں پیو اکھیندن جو جتھاں ماں پیو اکھیندے شادی اتھاں کرݨی چاہیدی ہے۔ او میݙی دھی۔ ساݙی ہک ہی نہیں سݨی۔ اوئے میݙی دھی، اوئے اساں تیرے دشمن تاں کائنا ہاسے۔ ابا، میں کنوں غلطی تھی ہے، میکوں معاف کر ݙے۔ او میݙی دھی، اساں تاں تیکوں کݙہیں قصوروار سمجھیا ہی نہیں، پر سوہݨے رب کنوں ارداس ہے جو سوہݨا رب سئیاں، جیکر دھیاں ݙیندیں تے ول دھیاں دے نصیب وی چنڳے ݙتا کر، او نتاں دھیاں نہ ݙتیاں کر، رب سوہݨا، دھیاں نہ ݙتیاں کر۔ ابا، مٹھا۔ ابا۔ یا اللہ۔ ابا سئیں، کیا تھی ڳئے تیکوں؟ مٹھا سئیں۔ مٹھا سئیں۔ ابو۔ مٹھا سئیں۔ مٹھا سئیں، اٹھو نا۔ مٹھا سئیں، اٹھی۔ ابا۔ مٹھا سئیں۔ ابا۔ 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 ابا، کیا تھئے؟ ابا۔ کہیں کوں فون، ایمبولینس کوں فون کرو۔ بندہ توں موبائل چا، میرا موبائل کتھاں ہے؟ ابا، ابا ہوش کر۔ ابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ ٹھیک ہے۔ تساں سݨاؤ، کیویں آوݨ تھئے؟ ݙیکھ شاہنواز، ہݨ ابا تاں ایں دنیا تے رہیا کائنی۔ ہݨ میکوں کجھ حصہ ٻیا ݙیوو۔ میݙے گھر دے حالات ٻہوں تنگ ہن۔ حصہ؟ جی ہاں۔ کیڑھا حصہ؟ جائیداد دا حصہ، ابے دا حصہ، ٻیا کیڑھا حصہ؟ تیݙا حصہ، جیڑھا تیݙا حصہ بݨدا ہا، توں اپݨا حصہ تمام ابے دے جیندے گھن ڳئیں۔ بلکہ ہیں توں وی زیادہ ابا تیکوں ݙے چکے۔ مرحوم والد صاحب کوں میں ایہا ہی سمجھیندا ہم کہ ابا، ایندا تساں کوں نہیں پتہ اے کیوں امدی ہے، لیکن مرحوم ابا ہیں چیز کوں نہیں سمجھ سڳے۔ لہذا ہݨ مہربانی کر تے توں اپݨا حصہ جیڑھی منگدی پئیں، تے اوندے وچ تیݙا کوئی حصہ نہیں بݨدا۔ تے باقی رہی ڳالھ مدد دی، تے ظاہری ڳالھ ہے، میں تیݙا بھرا ہم، توں میݙی بھیݨ ہیں، میں تیݙی مدد کریساں، لیکن میݙے سامݨے اے حصے آلی ڳالھ نہ کر۔ کیوں نہ کراں؟ جتنا حصہ تیݙا بݨدا ہے، اوں کنوں دگنا حصہ میݙا حق بݨدے۔ حصہ کیڑھا حصہ؟ حصہ تمام توں گھن تے، ہݨ میں تیکوں کیویں سمجھاواں، توں میݙی بھیݨ ہیں پئی، میں تیکوں تمام حصہ ابے دے جیندے ݙے ݙتا ہم۔ بلکہ میکوں کوئی پتہ کائنی، بس میں اپݨا حصہ گھنساں ہݨ ٻیا۔ اگر حصے تے امسیں تاں میں تیکوں حصہ کونا ݙیساں، 1 روپیہ وی کونا ݙیساں۔ کیوں کونا ݙیسیں؟ کیونکہ تیݙا حصہ بݨدا کونی۔ کیوں کونی بݨدا؟ میݙے پیو ماء دا گھر ہے۔ تیݙے پیو ماء دا گھر ہے، میں سمجھداں، لیکن تیݙا حصہ کونی بݨدا۔ کیوں جو اپݨا حصہ توں ابے دے جیندے جی گھن ڳیا ہاویں۔ تے باقی رہی حصے دی ڳالھ، حصہ میں تیکوں کونا ݙیساں۔ شانی، بس چپ کر ونڄ۔ تے باقی رہ ڳئی حصے دی ڳالھ، انہاں تیکوں حصہ چاہیدا نا، تیکوں حصہ میں ݙیساں، اپݨا حصہ ݙیساں میں۔ تے باقی توں ساݙی کوئی عزت نہیں رکھی۔ میݙا گھر والا ہی غم وچ مر ڳیا۔ تیکوں شادی توں روکوسی، تیکوں ہک بندے توں روکوسی جو اتھاں شادی نہ کر۔ توں ساݙی ہک نہیں منی۔ ول حصہ، حصہ، حصہ گھن وی ڳئی۔ ول وی بھرا کوں تنگ کیتی کھڑی۔ تیݙا حصہ نہیں ختم تھیندا پیا۔ حالی ابے مرحوم دی قبر سکی کونی۔ تے توں ول آ ڳئی۔ حصہ، حصہ، حصہ۔ اماں، تہاکوں میں سمجھیندا ہم کہ اے ہے تاں میݙی بھیݨ، لیکن جیں شوہر نال ایندی شادی کیتی ہے نا تساں، او ہک قسم دا لالچی انسان ہا، تے او اینکوں بار بار ہی طمعے تے ہی بھڄیندا ہا۔ اے جے، اینکوں نہیں سمجھ آندی اے چیز۔ تے اینکوں سمجھاؤ ہݨ۔ اے سمجھے۔ ساݙی تکلیف کوں نہیں سمجھدی پئی۔ پیو فوت تھی ڳئے تیݙا۔ جیندے ماݨ تے توں آنی آویں، او ختم تھی ڳئے۔ میں کلھی تھی ڳئی ہاں۔ حصہ۔ ٹھیک ہے، میں تیکوں حصہ ݙے ݙینداں۔ حصہ گھنݨا ہی نا، ݙے ݙینداں تیکوں حصہ میں۔ لیکن میݙی ہک شرط ہے کہ جو میں تیکوں ݙیساں، اے گھنݨ توں بعد میݙے گھر توں کونا آمسیں۔ شاہنواز، اے توں کیا آکھیندا پئیں؟ اماں، بس ہک تھی ڳئی ہے۔ میں جو آکھ ݙتم، ہݨ اوہو ہی تھیسے۔ تہاکوں میں سمجھا سمجھا تھک ڳیاں، لیکن تساں سمجھے نہیں۔ تے میں اینکوں ہݨ بس حصہ ݙینا، حصہ منگدی ہے نا، ݙینا میں اینکوں۔ ݙسے کتنا حصہ چاہیدا ہے، لیکن دوبارہ میݙے گھر نہ آوے، بس۔ ٹھیک ہے، تساں میکوں اپݨے در توں روکیندے پئے وے نا، میں ہݨ تہاݙے در تے وی کینا آمساں، میں اوندے در تے وی کینا رہساں۔ اماں، ونڄݨ ݙیو، ونڄݨ ݙیو۔ اتے، اتے، اتے اٹھی، اتے۔ معاف کر ݙیو لالا۔ میری ڳالھ سݨ۔ معاف کر ݙیو۔ میں کجھ دیر واسطے لالچی تھی ڳیا۔ میکوں معاف کر ݙیو۔ اماں، میکوں معاف کر ݙے۔ اٹھی، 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 اٹھی۔ میں ہݨ اوکوں نہ طلاق گھندی ہاں۔ ایجھے لالچی اور گھٹیا انسان نال میݙی زندگی وی نہیں بسر تھی سڳدی۔ جیڑھا میݙے پیو ماء کوں تباہ کر کے میݙے بھیݨیں بھراویں کوں میکوں الڳ کرݨ دی کوشش کریندا پئے۔ لالا، میکوں معاف کر ݙے۔ ایں غم وچ، تیݙے غم وچ میݙا بھائی ڳیا، تیݙا پیو ڳیا دنیا چھوڑ۔ میکوں ہݨ سمجھ آندی پئی ہے کہ او بندہ لالچی ہے، دھوکے باز ہے۔ جے تئیں میں جیندا ہاں نا، تیکوں ایں گھر وچ کوئی نہیں روک سڳدا۔ توں تاں میݙی لاݙلی دھی ہئیں، تیکوں میں بڑے لاݙے نال پالی میݙی دھی۔ باقی شاہ نواز دی ڳالھ ہے نا، تے شاہ نواز دا ترکہ پورا ہے، اوکوں اوندا پورا حصہ ملسی۔ بس اوندے دماغ وچ خبط آیا ہوئے، میں کیا کر سڳدا ہاں؟ پر میݙی دھی، جے تئیں تیݙا پیو جیندا ہے، ہیں گھر دے دروازے تیݙے تے کݙہیں بند کائنا تھیسن۔ کݙہیں بند کائنا تھیسن۔ جیندے رہ، جیندے رہ۔ بس لالا، میں اوں شخص کنوں طلاق گھندی پئی ہاں۔ نہ میں تہاݙے گھر رہساں، نہ میں اوندے گھر رہساں۔ اللہ تہاکوں خوش رکھے، اوکوں وی خوش رکھے۔ نہ میݙی بھیݨ، نہ، میݙی ڳالھ سݨ۔ اگر توں اے فیصلہ گھندیں کہ ہوں ایں لالچی انسان توں طلاق گھنݨا ہے، تاں ٻئی پاسے کیوں ویندیں؟ اے تیݙا اپݨا گھر ہے، توں اتھاں آ، 100 دفعہ آ۔ ایہا ڳالھ تاں میں تہاکوں سمجھیندا ہم نا۔ جیندے نال توں شادی کیتی، او تیݙا غلط فیصلہ ہا، لیکن تیکوں ہݨ اللہ نے اگر عقل ݙتی ہے، توں اے فیصلہ کرینی کہ میں ہوں توں طلاق گھندی ہاں، توں ٻئے در کیوں ویندیں؟ اے تیݙا اپݨا گھر ہے۔ اڄ وی تیݙے واسطے کھلیا پئے تے کل کوں وی تیݙے واسطے کھلیا پئے۔ اے ہمیشہ تیݙے واسطے کھلیا رہسے۔